هراي أفرت أتبرع خاطر قبل تخدين كم قوي خاخي ساعات يابك مع تبرع خسادنا أيتها لخاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلي وفيكم أتوبة لحم تقو تخدينكم قويكم كيدو كندنا يجي عد ما يهاكم طاليان توليد السمانية قيلة قلوتكم ساقتكم يقني مني ناجو قلوتكم منيبوه قلوتكم منيبوه شالوم أبو حقن قربان كونكم مدبات وانا قداي تكاتل زلهم زخبركم من زخبركن بركم عالتي قبر النابلنا استفرالية تحزنا لكم متنالنا لمون صوتا أرسنال كلا إجرينا إذا حلفة الله أبز حلفة أرسنال سلسة بزيرو سعران يرالو ميخال أي جزية خص أو تأين تسفان قبر أرسنال كتحلف نابز قصل بهان قوتا دما بيو قالنا نقول لحكم مدقفت أرسنال دما لومي تبقى عدل يقبر لنا تبقى معالتي تبقى مشت نمسي يقبر لنا قبل يدلي مو نافتي له كوزا كنت كبرات تعذبتي بزوم أبس تريوم زلهم كنجمر زوم تريوم زلهم أبز حلفة أشندا انكله كاب أديس أبابا ناب مقلة أبن فاريت مسديو كخليلهم تيوم ايربورت نا أديس أبابا دما تانو فاريت حجيك تبرر أي تغلنيا ساعات حليفو خناتنا أيردو قال مسولهم زيوم كا أمبين هنا كابو كافت أير أين وردين نايلهم أفت أير قرب ربشا جرم كابو مستأثروا خساب حجي دما أبيت ما أثرتي أمزلوا تجر ماكم إثيوبيا مالتي بزح جبن في تسميو بزحاتو نيوز أتريقة زم تيك توكرات جن ناقشتو إنهم سأن تباي مقبار زفت صمون إشتو قد لك خساب حجي أبيت ما أثرتي يركب مالتيو حجي أبز أزرابي زلوا بلعلي بس زلوا تري وزلهم تقدماي مريحو زلوا السو جون داني اللي بحال كافتهم كلهم تفيمس زيادة فلوس زلوا السيو كابزهم بتحت زلوا دم أما أكل زلا قال نوع أجاد أمي أفكاري تصنيحها أفتي جزء أفكار تقيناس مسو انتي خزار انتي خلهم تمسوات مسو سي بحنسب حديرات فلتيا مسو بحنسب حديرات فلتيا أبيت ما أسرت شيء مستأثرس نفس صار مخانات فليتو كاب نفس صار مخانات فليتو مرتين حجي تحرس دلي أفتي بيت ما أسرت تجزي أخيره تمالي بيت فرد قريبون يوم بو نجمر በታዋቂዎቹ ቲክቶከሮች ልጅ የት ይወለድ በሚለው ጉዳይ ፍርድ ቤት ውሳኔ ሰጠም። የኢትዮጵያ አየር መንገድን ስም አጥፍተዋል፣ እንደዚህም አውሮፕላኑ ወደ መቀሌ በመሄድበት የአየር ሁኔታ ውስጥ እንዲንቀሳቀስ አስገድደዋል የሚሉና ሌሎችም ክሶች ቀርቦባቸው በእስር ላይ የሚገኙት ታዋቂው ቲክቶከር ጆን ዳንኤል እና ሌሎች ግለሰቦች ዛሬ ፍርድ ቤት ቀርበው ነበር። ከነዚህ ተከሳሾች መካከል እንግዲህ ይዲዲያ ነፃነት የተባለችው የ9 ወር ነፍሰ ጡር ወሯ መግባቷን ለፍርድ ቤት በማስረዳት በጋንዲ ሆስፒታል ልውለድ ብላ ጠይቃ ነበር። أفتي غاندي زبال هوسبيتال أفتي زعابي مالتي أفتي زحش بيت مأسرت هوسبيتال مالتيو أبو كحرس من بالي حاجات أقدم زبولقات أنا زبولكو يو دقيمو أفتي إيربورت بسنك زغورو مالتيو إذا قال تسأل كليب مسؤول صريح عني لا أفتي كليب بحنساب صريحو إسلازس تشعته ورح لزغبرت أو هوسبيتال تحرس دليا مالتيو እንደሚታወቀው ይዲዲያና ጆን ዳንኤል በተለያየ ቦታ ታስረው ነው የሚገኙት በቃሊቲና በቂሊንጦ እሱ ቃሊቲ በእኔም ቤት ማሰርቲ እንዘለሁ አባል ቤት ማሰርቲ ኮን ታሲረም ዘለው እሷ የምትገኘው በቃሊቲ እስር ቤት ነው። ፍርድ ቤቱን በጋንዲ ሆስፒታል ልውለድ በሚል ላቀረበችው ጥያቄ ፍርድ ቤቱ ሳይቀበለው ቀርቷል። የቤተሰብ ምንጮች እንደገለጹልን በነፍሰ ጡሯ ላይ በቀረበው አቤቱታ ማረሚያ ቤቱ ምላሽ እንዲሰጥበትና የቀረበው ምላሽ ከሰማ በኋላ ፍርድ ቤቱ ብይን እንዲሰጥ ለዛሬ ሚያዝያ 7 ቀን ቀጠሮ ሰጥቶ የነበረ ሲሆን ነፍሰ ጡሯ የምትገኝበት የቃሊቲ ማረሚያ ቤት በእርግዝና ክትትል ወቅት ምንም የተለየ የሕክምና ችግር የማይታይ መሆኑን ገልጾ ደብዳቤ በመጻፉ ነው ፍርድ ቤቱ ይዲዲያ እዛው በቃሊቲ እንድትወ أفتي قالت زبال أفتي بيت مأسرتي أبقى أقول حكم الناس لزلوت بيت مأسرتي أفتي بيت مأسرتي نقد حرس وسينو ملا مالتيو أفتي زغبرتو تشيك نايمر مرة أس ولا حنت سأجمع يبلان كبيدا يكون زخون نحرس مشانو سأجمع يبلان قله سلست بحالي بقى أفتو هوسبيتال أبو أفتنا حكمنا أبو تحرس مبر أفت سوري أفتنا بيت مأسرتي تحرس مبر بقى أبتخال هوسبيتال كيدا تحرس كلكلما مالتيو مالت انتي ديو زخون جبن زفتصم حوات جيجا زفتصم قصع قله سأجمع يبلون ديجن زيهم تيك توك رات سأل لبوم سقيلهم يمافت أير عقرقر جيرهم قال كوني لهم شبوت حزوم برد حزوم قال يكون نافت أير ديبوم مالتي بقى قات أمي بستفترة نجاري كوني لهم زقبر وين كونن مع الخمسة أتكلم مقا نفسر أبو تحرس يا أفتي حكمنا سوري أفتي بيت ما أسرتي أبو تحرس يا لهم مع الخمسة كفر دقن بزح سبسي قرب تريرو تقداي الزراب خوين مالتيو
تايكن ويلنا خوينا دي مريم بسلام متمصايا بسلام في بيت ማስርቲ ትገላገል የወሰነው እንደሚታወቀው ከዚህ በፊት የተለያዩ ፖለቲከኞች በታሰሩበት ጊዜ እዛው እስር ቤት ውስጥ መወለዳቸው የሚታወቅ ነው እዛ ባለ የሕክምና ቦታ ላይ ኦኬ አውዘሉ ሕክምና ግን ቅድም ሕጂውን ዝተፈላልዩ ፖለቲከኛታት ገለ አው ነፍሰ ጡር ሆናስ ሐሪሰን ፈልጣይል አሁንም ይዲዲያ በዛው እንድትወልድ ተወስኗል ማለት ነው የይዲዲያና የታዋቂው ቲክቶከር ጆን ዳንኤል ልጅ በሌላ በኩል ዮሐንስ ዳንኤል አማኑኤል መውጫ ናትናኤል ወንደሰን ኤልያስ ድሪባ እሌኒ ክንፈና ይዲዲያ ነጻነት ጉዳያቸው ዛሬ ታይቷል የመከላከያ ምስክር ለመስማት ተቀጥሮ ተይዞ የነበረ ቢሆንም ፍርድ ቤቱ የመከላከያ ምስክሮችን ለመስማት ከግንቦት 4 እስከ ግንቦት 6 ቀን ቀጠሮ ሰጥቶ ወደ ማረሚያ ቤት ሄዷል ስለዚህም ይዲዲያ የመውለጃ ጊዜ ደርሷል ወይ ወሬ ገብቷል ስላለች በቀጣይ ቀናት እንግዲህ በእስር ቤት ልጇን በቃሳ አብ ቀርባ ማዓልታት አብ ቤት ማስርት ተወልድ አትህፃን ሶም ካአት ጉዳይም ገና xሳብ ሕጂ ተናውሑሎ ማለት እዩ ምትገላገል ይሆናል እንግዲህ ቀጣዮቹ የአብይ አህመድ ተረኞች ደግሞ ኦኬ እዚ ሓውና ትማል ምሽት ቲክቶከሪው ኣብ ኢትዮጵያ ኮይኑ ማለት እዩ ናይ አብይ አህመድ መደባት ይሉ ዝተዛረቦ ንስማዕ አዲስ አበባ ከተማ ውስጥ የሚገኙ ኤርትራውያን ሆኗል ማለት ነው ይህንን መልእክቴን አዲስ አበባ ከተማ ውስጥ ለሚገኙ በጠቅላላ ኤርትራውያን ወገኖቻችን እንድታደርሱልኝ እጠይቃለሁ በመጪው አርብና ቅዳሜ ከሁለት ቀን በኋላ ማለት ነው አዲስ አበባ ውስጥ የሚገኙ ኤርትራውያን በጠቅላላ ፍተሻ እንዲደረግባቸው እንዲሁም ያጠራጥራሉ የተባሉ ሰዎች በጠቅላላ ዲፖርት እንዲደረጉ ተወስኗል በመሆኑም ኤርትራውያን የሆናችሁ አዲስ አበባ ውስጥ የምትገኙ ወገኖቻችን በጠቅላላ ቤታችሁ ያለ ጥሬ ገንዘብ ጌጣጌጥ ወርቅ እንደዚህ አይነት ማቴሪያሎች በጠቅላላ ከቤታችሁ እንድታሸሹ ጠይቃችኋል የመጀመሪያው ያገዛዙ ስራ በኢኮኖሚ እያንዳንዱን ሰው ሽባ ማድረግ ነው እያንዳንዱን ሰው ከዛ በኋላ ደግሞ ተጠራጥረው ያለውን በጠቅላላ በሻቢያው ኪልነት እየመነጠረ ከኢትዮጵያ ለማስወጣት ነው ፍላጎቱ በመሆኑ ቤታችሁ የሚገኝ ወርቅ ጌጣጌጥ ብር በጠቅላላ ከአካባቢያችሁ እንድታርቁ ነግራችኋለሁ ከዛ በተረፈ ህጋዊ ዶክመንታችሁን ለማንኛውም እጃችሁ ላይ ይዛችሁ መንቀሳቀሳችሁንም እንዳትረሱ ለነገሩ ህጋዊ ዶክመንት ያለውም የሌለውንም ሰው በጠቅላላ በሻቢያው ኪልነት እየጠረጠረ መንጥሮ ስለሚያሰባርር ይህ መንግስት የሚታመን አይደለም ለማንኛውም ግን ህጋዊ ዶክመንታችሁን እጃችሁ ላይ ይዛችሁ መቆየታችሁን እንዳትረሱ በመጪው አርብና ቅዳሜ ለሁሉም ይዳረስ ኦኬ ታዝበለ ሕጂ በበሓደ ክንትርጉማ ኹብራት ተዓዘብቲ እንግዲህ ቀጣዮቹ የአብይ አህመድ ተረኞች ደግሞ አዲስ አበባ ከተማ ውስጥ የሚገኙ ኤርትራውያን ሆኗል ማለት ናይ ቀጣልን አብይ አህመድ መደብሲ አዲስ አበባ ዘሎ ኤርትራውያን እዩ ማለት ነው ይህንን መልእክቴን አዲስ አበባ ከተማ ውስጥ ለሚገኙ በጠቅላላ ኤርትራውያን ወገኖቻችን እንድታደርሱልኝ እጠይቃለሁ እዚ መልእክቲ ናብ ዝኾነ ኤርትራዊ ክተብፅሑ ላይ ይጠይቃለሁ በመጪው አርብና ቅዳሜ ዝመጽእ ዘሎ ዓርብን ቅዳሜ እንድሕር ክልተ መዓልቲ ማለት እዩ በመጪው አርብና ቅዳሜ ከሁለት ቀን በኋላ ማለት ነው አዲስ አበባ ውስጥ የሚገኙ ኤርትራውያን በጠቅላላ ፍተሻ እንዲደረግባቸው እንዲሁም ያጠራጥራሉ የተባሉ ሰዎች በጠቅላላ ዲፖርት እንዲደረጉ ኣብ አዲስ አበባ ዘለው ኤርትራውያን ኣብ ክልተ መዓልቲ ዓርብን ቅዳሜ ማለት እዩ ተፍቲሽ ክካየድ ምዃኑ ገዛ ክፍተሽ ምዃኑ እቶም አጠራጠርቲ ዝበሃሉ ወይ ሓደገኛታት እዮም ዝበሃሉ ዝረኸቦም ሰባት ድማ ዝጥርጥሮም ናብ ኤርትራ ዲፖርት ክገብሮም ክሰዶም ምዃኑ እዩ ዝሕብር ዘሎ ዝሓውና በመሆኑም ኤርትራውያን የሆናችሁ አዲስ አበባ ውስጥ የምትገኙ ወገኖቻችን በጠቅላላ ቤታችሁ ያለ ጥሬ ገንዘብ ጌጣጌጥ እቶም አዲስ አበባ ትነብሩ ኤርትራውያን ካሲ ኣብ ገዛኹም ዘሎ ጥረ ገንዘብ ይኹን ወላ ጌጣጌጥ ወርቅ ገለ መሳለ ማለት እዩ ጌጥ ወርቅ እንደዚህ አይነት ማቴሪያሎች በጠቅላላ ከቤታችሁ እንድታሸሹ ጠይቃችኋል ከምዚ ዓይነት ነገራት ካብ ገዛኹም አርሕቁዎ እዩ ዘሎ ማለትስ ሜይ ገዛኻ ፍትሾም ብዙሕ ዋርቅ ዝረኽቡ ተኾይኖም ብዙሕ ገንዘብ ዝረኽቡ ተኾይኖም ሲ ሰምሳሪ ኢኻ ደላላይ ኢኻ ናይ ሓወላይ ኢኻ ትሰርሕ ከምዚ ኢኻ ትገብር ገለ ኢልካስ ንኽጥርጥሩ ይኽእሉ እዮም ንምባል ሓሲቦ ዝኸውን የመጀመሪያው ያገዛዙ ስራ በኢኮኖሚ እያንዳንዱን ሰው ሽባ ማድረግ ነው ዜርካስ በኢኮኖሚ ነትሰብሲ ገንዘብን ገለን ዝኾነ ነገር ከም ዘይብሉ በኢኮኖሚ መሓዝ እዩ እያንዳንዱን ሰው ከዛ በኋላ ደግሞ ተጠራጥረው ያለውን በጠቅላላ በሻቢያው ኪልነት እየመነጠረ ካብዚ ንላዕል ድማ ጠርጢሮም ዝብሎም ሰባት ብውክልና ሻዕቢያ እዮም እንዳበለ ንክሰጎም ማለት እዩ ከኢትዮጵያ ለማስወጣት ነው ፍላጎቱ በመሆኑ ቤታችሁ የሚገኝ ወርቅ ጌጣጌጥ ብር በጠቅላላ ከአካባቢያችሁ እንድታርቁ ነግራችኋል ኣብ ገዛኹም ዘሎ ወርቅ ኾነ ገለ ሁሉ ነገርቲ በቃ ትርሕቁ ኣለኩም ከዛ በተረፈ ህጋዊ ዶክመንታችሁን ለማንኛውም እጃችሁ ላይ ይዛችሁ መንቀሳቀሳችሁንም እንዳትረሱ
ህጋዊ ዶክመንት ያለውም የሌለውንም ሰው በጠቅላላ በሻዕቢያ ወኪልነት እየጠረጠረ يا زي تحقاو دوكومنت ورقتكم سي كاباهم ايتديو كاباهم ايتطفو يو زبل زلو ግን ባዕልኻ ይምልኦ ወላ ሕጋዊ ሃሎካ ግድን ፍተሽ ወይ ድማ ብሻዕቢያ ይሉ ቅጥርጥረካ ኸልዩ እንጥሮ ስለሚያሰባርር ይህ መንግስት የሚታመን አይደለም መንግስት ምን አይቆን ይበለው ለማንኛውም ግን ህጋዊ ዶክመንታችሁን እጃችሁ ላይ ይዛችሁ መቆየታችሁን እንዳትረሱ በመጪው ሕጋዊ ወረቀትኩም ግን ዝኾነ ይኹን ሓዝዎ ዓርብና ቅዳሜ ለሁሉም ይዳረስ وحجي كبرات عزبتي إذا أنا يزود حابريتان نصرت تكون مالتيو أبكال channelات مالت عبيتي قلا يرخب كوان بحافظ شازم عبيتكو أسكت يوم زبر زلو بزعبا إيرترا وقداي شلل يوم زلو ولا نزام تقدم زم تقولكم زحاب الشابولو ولا بعل إتوفرم ولا تنكال إجلس أي أوروبان كابت مال مشيت مالتيوم maybe معروفهم أخت شغلوا خد سم بدو قلا أيكونن جن كم زولكم من البعض بزح جنزب زرقوا سوي بزح ورق زرقوا نقطر تروا وي سبب قويام غيان مبلي كهو نقديوم بحافظ شاجنزا حبريتات بلا زلو معرف عندي أرجع إنها ميتين متعود أبايت أخذ كون ديا أي تكون رجع إنها هاي كونان جن تامل اختي تبهر على الليل نحلف زلنا بفلا عربين قدام من تبزلا تنقل عندابولكم تي جزاهم تي قلدي كل نجار تلو تمسكني زلك ما كم ساعات برت تنقلنيا تي جورا حقلوكا هم ساعات أقدم إزور حلو بحافظ بزح سواتهم بعلم فوت أدي سبعة زلوا قلت بقول عندهم مالت أتهم حد جنيهات إلى يلوم نفسهم زحسبوا قدم كاب أدي سبعة وتيهم تاجور أدي سبعة تصلح قدم أوغندا أم قلم كيدوم يوم أتي مشكن أتي مفتوحي السنة ويتي هال بروسس زلوا موت زي بليو أدي سبعة زلوا مالتهم فلذي بسنك نقط إن دد روحس كيكون أتهم مساكين نخيلكم إن نحن حسب زلنا أتهم مساكين بجورهم أبجر نجار كأتو إنا كنا حسب زلنا نزحونا حاولت هذا ما هم ذات سمعوا زلهم يا بزح سواتون شير يبلواري سلذي بقى تنكون داولكم سكي كأبتغاتك زلوا العام أيتبكي كم زبهال بقى أبتغاتك زلوا إثيوبياسي قال مغنيت كركب قال عبر يزن كركب قال مغنيات كركبس بقى كم ذي زلوا هوني نعيم زسمعني بتغى حق علم قرب سقط من دين سدسنيا معرفهم مقدفلو ولا حد يرئوه نفسه كيف نايجزا سدسنيا تفتش جرز بحال زلوس maybe أكل أدي سبعة زي كفتشوا اليوم أبغى جزاوتي ذاتراتهم يفتشوا هون جن معرفهم من حد سدسنيا أتاخد فتش قال بحق علم زفكد كوينو معرفهم ما يسمع عن عيجن قال مغنيت دلك أنا تسبع زلوسي كم زي كده يتبول له خمس خيد جورو بقى قال ريزن دولي قال مهنيات دوليو بيروحوا حزب لهم كم خمس إحنا لهم نعها كسوقوا خا يخولوا مالتهم ده حركة أولا من سجدة شيء حق زي باسي أو نقول لهم مو بزح سبتة maybe تسمامي عملي بدأ أسب زوها وقت بالتقديرها جن ولا تبغى اسم كله تلا أبي ترتير كان تلا الصراحة حدقني إخا يلو حاسبكاس كاب أوش تكون كان عو تسقوه نابه كده في كدربيكا كيلو أفتي دوبنا عصب كبس حكا زحشوا مالتيو سلزي بيستغل على أنت ما بعدي تقول لهم يرتان كنت نقول يجبعكم إذا حبيت هذا تقول لهم أتري أقول لهم إحنا هذا لقينا نعرف هذا النازم حاتي تسع جزامة جزء أوكي حجي بعد زي يتورات كا زبلاي زبال فيكم اللي هم أبز حلف دقف سقدف صبق يحنقوا صبق يقبل نيرم ودت أباون نزبلاي زبال ناي هقدف دقفتي ماكينة جزا قال خمس جزء تزاري بنيرم زبلاي كأمل سزها وسمعوا أيترحوا ما يود أخون ماكينة مجزء إيرتراوين كفيلكم مو منجستي جزاء عشقون نبرتي وسيدوه أبتراي قول ودي قيلو إيرتراوين يهم أب جرماني نابقلن دلهم عندي أكابي كوميتيز نبرة يعلن نيرو تايم مهون قبريل دقاقمي نقرأتوالو بلاي إثيوبياوي نو سيوم تشومن إثيوبياوي نو دسالين أبرام إثيوبياوي نو إنيا لنامت سوست جرنالوش نت جرنالوش بك يميدياو جرنالوش نت بلاي سيبال ሽንታችሁ እንደምሸኑ እናውቃለን በላይ ልመጣ ነው ምን ይዤልክ ልምጣ ካለችኝ አንቺ ምንም አታምጪልኝ ነቶም ሰባት ምስ ዝነበሩ ሰባት ደቂሲ እናናትኩም ጀነራል ፍክር ይዘልዳን ብሕጥ ፍክር ይዘለን ወልዳን ሞቼ ይገኛለሁ ካለች ሽቶ ትለኛለች ከዛም ባሻገር አውቶሞቢል እኛ ነን የገዛንለት ጀርመን ያሉ ኤርትራውያን ነው የገዙለት ነው ያለው በዚህ ባንድ ደቂቃ ውስጥ ለኔ እንኳን መኪና አይደለም የመኪና ብሎን ገዝተውልኝ ያውቁ اوكي ايكون دو ماكيناسي ولا بلون ناي ماكينه كمان غزي املي ايفلطني ولا حنت هكدف سايغوبر لين يزبلو በሰማይ አምላክ በእግዚአብሔር ፊት መሰከርላችኋለሁ ምሕሊ ዘሎ በእግዚአብሔር ገለና ወለ እኔ 3 እና 4 አመት ልጅ በነበርኩ ጊዜ የኔ አባት መንገሻ ጎቤቦ አንጀጆ ጀርመን ነበር በርሊን ትምህርት ይተማረ ነበር አንተ እዚህ ጫካ ውስጥ ጎማ ጫማ አርገህ ስትዞር ማለት ነው
اسغا اب جاما اب برغا جاكاتات قدم جاما غوما جاما غيركم كتوزو لهم اب نعيك ستايغن اب جرمن يري زلو بحيت زبل هابتام مخان غليو ولا حنت صقن كم زيبليو زحب زلو عجيتا يدم تايم تي خبرات تعذبت ولاቶም ናይ ህግደፍ ገለ ከም በዓሉት አባዛ አመስሩ ወላቶም ካል ቻናላት ገለ تدغاغامي ود باشاشا ابي احمد ود باشاشا ابي احمد قالنا بالكم تقبروا زلكم صرفتات تقبروا زلكم متماتات نعخو نتم اب اديس زلو ايرتراوياني زهاسيو نعوم يو زتنكفو مالتيو ስለዚህ ብስተጋለ መጠን ሲ እቲ ንናሓት ካፈራስ ከተርፍ ክኽእል ኣለዎ በዓል ሕጂ ንበዓል ወጥ አባ ንበዓል ገለ ክረኽቦ ማይቆልኒም ኣብ ዝኾነ ክረኽብሎ ማይቆልኒም ግን ነቲ ኤርትራዊ ኣብ አዲስ አበባ ዘሎ ክረኽብሉ ክእሉ ልኡኽ ናይ ሻዕቢያ እዩ ልኡኽ ናይ ህግደፍ እናበሉ ፀገም ከምፅሉ ስለ ዝኽእሉ ንግዚ ሲ እንታይ ንምባል ዛ ቪድዮ ምፅያ በቃ እቲ ምፍኽኻር ምስ ኣምሓሩ ወይ ናይ ቻነላት ናይ ኢትዮጵያ ገለ ምፍኽኻር ሲ كترف كقل على نبي أحمد سلسلة صلاقة ودبشاشة أبي أحمد كم زدوا قلنا بالكا مزرع بعض يوم سي زي سمعوا يكونون درو خمان نزا ودت أبا استزار بس سمي عماس ملسي يهوبلا له سلسلة نتنكر عن سمحواتنا قد كين نقبر عندك كجرمن عندك كأستراليا عندك كفنلند عندك كمن تلكلين يعني بس كذا وندو شو الريلان يا كان كمان تلاقي قطو سيتو شو بتأمل بلاي ودي من كشا يوم فكر يوم كنا ميدونيا الناس هكذا يا هذا أصلاً ኢትዮጵያ የምትባል ሀገር እንደ መንግስት እንደ ስርዓት የኢትዮጵያ እድል በኤርትራ እጅ ነው ይሄ እዚ ሕጂ ተዘለረ በመሐርኛ ገይሩ በቃ ና ኢትዮጵያ ዕድል በቃ አቢድ ኤርትራ ይዘሎ ና ኢትዮጵያ ዕድል አቢድ ኤርትራ ይዘሎ ተፈቀራ ሕጂ ረይዎ በመሐርኛ ገይሩ ኸአ ስለዚህ ዝም አዲስ አበባ ዘሎ ኤርትራ እንታይ ችግር ይምጣሉ ማይሐስብ ዳይ ሐስብኒ ዝም ብላችሁ ዋጡት ስለ እውነት ነው የምነግራችሁ ያለው ለዚህ ነው ውሸታሞች ናችሁ ቀጣፊዎች ናችሁ አጥበርባሪዎች ናችሁ ምንለው በቃ ነዚህና ቀጣፊትም ለኩም አጥበርበርትም ለኩም ነዚህና ብላሉ አስመራ አራት ጊዜ ሲመላለስ ለኤርትራ አክቲቪስቶች ማለት ነው ከትግራይ የተሰረቁ መኪኖችን ነው የሚሰጧቸው ሽልማት እያደረጉ አብ ኤርትራ ከይደኸለኹ ሲ ካብ ትግራይ የተሰረቁ መኪና እዮም ሽልማት ዝህቦም ይሮም ብላሉ አወል የሚነዳው መኪና የማን ነው ከትግራይ የሄደ መኪና አይደለ ኦኬ አወል ሲዕድ ዝውራ መኪና ሲ ካብ ትግራይ ዝኸደት ያብላሉ يس عندي بلعك مجزي انستوديو زخون ملؤ ماتريال كاميراتات قلملتات مو تجزء له كاميرات تريوها حمشت 10000 دولار زوج كاميراتات بتعمي 4K كاميرات انا نسرح له كاميرا سوين طيب ما ناتشو كاميرا يسرح له ناتشو بده يطقم كاميرا لنا انا بزي የኔ መንግስት የተሰረቀ መኪና በላይ ነዳ ብሎ አይሰጠኝም የኔ ኒሳን እኔ ناتي منجستسي استزرق مكينة سنكايلو أيهبننيو الصوم جن كاب تقرأي تسرق مكينة يوم عدي لمو ما بيرتلان أكتيفست تقلي إزوزولو زوج ميسان يوتيوب بتعمل كفلي نبر تكفاي كمية بالو تقرأ مكاكل عندونينه يوتيوب بتعمل زخف لنا خافتم أبي تبي أبلع زخف فلو خاني إزوزولو بيوتيوب تكفاي أبغى أسرع داري بنبر إزاي بتشيفروليتنا BMW نبر سنن كساكسي نبر اوكي ده ما تيجي تفخر ابا حقو يقلزم من ايثيوبيا ابا حقو يا ابوي قال كله معاشين كان تاي يتجمالو يرداني انوي بحافش انت نبالي خبرات عذبتي تمز بعل يوم زغبر فخراتات مز بعل يوم زغبر مصرفات سي نتي ارتراوي غداي زغبرو ስለዚህ ንጠንቀቅ ይዘሉ ኻነ 100 ብር ነው የሚላክልኝ 100 ብር በላይ በቃ እንደው እሺ በለም ተብዬ እኔ ገንዘብ አይደለም ችግር ለቤት ኪራይ ኮሰጥ ነበር እዚህ ላሉ ጠቅላላ ደግሞ አለ እናንተ እዛ ጫካ ለጫካ ቆንጥር ለቆንጥር ስትሯሯጡ የኔ አባት ጀርመን አባይ አብ ጀርመን ይራ በሐጎ አብ ጀርመን ይሩ እሱም አብረኻ ሁሉም ትግዜ ገድሊ ዘሎ ጫማ ክትገብሩ ሁሉም ስኮላርሺፕ ይማር ነበር በጣም ነው የምኮራው አባቴ ጀርመን ተምሮ መጥቶ ኦጋዴን ተመድቧል ቁናን ብዛዕባ አብ ስደት ዘሎ ኦኬ ናብዞም ስንጥዋያን ምጻ ኣብ ዝሓለፈ እዚ ቪሮን ከም ድማ ምስ ሰሎሞን ኮይኖም ብዛዕባ ዩቲዩበራት ኣፍኩም ሓዙ ገለ ዛዕይን ዝዛረቡ ነይሮም እስከ ቁርብ ንስማዕ መኽብራት ተዓዘብቲ ኤርትራዊ ኢና ዝዛረብ ዘለና ብፍላይ ድማ ኣብ ኣፍሪቃ ዘሎ ስደተኛ ኢና ዝዛረብ ዘለና ናብነት ሕጂ ዳንኤል መለስ ዝተኣስረሉ ሲ ዳንኤል መለስ ተኣሲሩ ብጣዕሚ ሓዚንና ኢና ኩሉ ኤርትራዊ ሓዚኑ ምስ ዳንኤል መለስ ዝተኣስሩ ሽሞም ዘይተፀውዑ ኤርትራውያን ግን ማእልያ ዘይብሎም እዮም كستو تأثيره، أوكي، بس شو شمس لازم لو تتصوّع سبع حزنادن، أنت شم زي بقوله، أنت أم سرحون دعته خلّه أبغى أفدق جزء متسيم حزمه فقره ما أسرتن قال ملن خلّ زبزل إيرترا،
نعو خمني خطابه من يخزار ولا حدا سكوي ناس نحنا سي بزعبه ارتيست ويك بزعبه ارت انا قدوفنا نحنا خنسرح دلينا نحنا كم زنچكونا لنا نسر لنا يكون اوف كورس جدا مرأي حبرتسب كاكونا ارتيست نعها اكزامبل كغبروها قلال جد وحجي أبز أنت هذه خبرات عزبت حدا صبوا لكم ديهم بخي في لوقتي نحد هبوب سوا مزيقا قالوا أتنا تأثر كله بزعبوا أتراي مزراب جيجا يو أوكي قدلتنا نقبل مالتيو تي نقرأ من قدنا جن بعداني أسر له خنبلين كلنا قالوا أتراي إنك أبو زحات أسر خمزلو يعني نحب نيرنا دمس إنه خننا من نيرنا كل جد ما حدا خافتهم في موت ويد ما حدا خافتهم فلوت كم إكزامبل كم أبنت كتك أمثلة زلكايو نزارم نيرنا بزعباتهم هوات حدا خلته سلست امبر نتي أديس أبابا زلو إرتراو رسيبناين فلتن أنا نبعلي كل جزء بزعوا أديس أبابا زلو إرتران ما أسرتي الزاربة كل جزء زوم تزخون نقدر كجاتهم كله بزعبة أرتيست زي كونه بدحرق زول له هزبخ أنا رأي مالته بجس نحنا خنزارب كلنا بحفشوا نت هزبي نتي إرتراوز بهال هزبي إن نزارب زلنا إرتراو مسانا زول حواتنا أو أفريقيا بفلا زول إرتراو حواتنا إثيوبيا نحنا ولا حنت صجم زي بنا بسنكي يوتيوبرات تشمع يقنا نخير لنا كلا بجاهم يوتيوبرات سيبزح كستاي با كستو قال نداولكم باخيدو أبوز مالت سبسي يوتيوبرات ولا فلا يزوم أديس أبابا زلهم يوتيوبرات قالوا خطبوا لهم سي تقص نابلكم با شو عسي أفنا مدينا ويكن كاتع ويس كنبل أي زي أتاي تبلكتني علنا كنبل يبزح يوتيوبرات يبزح تقص نابلكم كم بعد كستو channel زي أمثلوا كم بعد كستو قال قوم زي تطلعوا حتر زبالة نقولك صبوا نقدر تقبر له نوع ما يتنكفني أنا قل كابتي نعنا زحالي مسيلهم ندامتو نداتقاطعو زغبرو نجر ردي خان تستشى ما يقوزو خف كيوتو خف بلالو تردي خان شجر تبلا شجر الله بقى نصبو اند حسرح خلو كسرح علينا نبزلنا ግን በቃ እንደحر زي تبلوخمكم ايتم محلالفو አዲስ አበባ ተዋሳት ገሌት ወል ተዋሳት ዘይኮነ ክንዴ አሽሓት ህዝብ ይነብራሉ ክንዴ ስድራ ቤት ይነብራሉ ተዋሳይ እንታይ ተዋሳይ ንሓደ ተዋሳይ ሕጂ አምጻ ቢል ካልዓላ ቢል ካስኩስቶ ተአሲሩ አነ ተአሲሩ ተአሲሩ ወጽ ይኮብለካሉ ንምንታይ ንሰብ ዘይ ተዛረብኩ አነ خسر كله طعمن دي اوكي دحين زين قبل خبرات تعذب تزنتهم هوبات راي مانتسي سلكانتم تواصلت راي العلكام مزراب 6 جيجا دحين تقبل يلهم زخون انتي ስለዘጋጠመ በአዲስ አበባ ማዕረሆሙ ነሰቡ ጽዋ ነኤርትራው ኮ ከም ኢትዮጵያ ወይን ካም አዲስ አበባ ተቀርቦ ሀገር ኮ የለም ኣብ حقነት መጥ نحنا እንነብሮ ዘለና እንታይ ጸገም ደጋጥምና ጸገማት አሎ نحنا حيت ከም አርቲስት አና حج خزاربو ሊደሊ ነበር أبز عمت زي أب أرتين نبركون ولا بخستين عدل لنا دحنيش تي ولا تنكف قبله أب عمت أب أرتين نبركون كان كبت أجمعت أجات ما مسجع جزام فراسن قدنا أجاتي من أين نبركون حجينا بصراحة ما تزلهمش تأثيره النيرة نخفلت ما نتبز جاتنا قلت تأثيره لنا متى زي وع أخوانا مفتو يوتيوب مفتو تيك توك الساعة ما راي فيو قال ما ده جنزب قال خرج خبله أنا تأثيره ده حد بدي له هنا حق له مش بدلت خوينا ببدلي قطعي عند حد زي بدلكو خا اتي خا خوصي يكون عندي اتي وصي تاثير وصي صقم يبل سب كن يفلطل حجه زفل زلو بصح بدوتا تاغاطي من انتي سلازخونه هاجر سلازبلكو يهين نبهال نفقر سلازبلكو حج زحسو ነገር አይኮነ አብዛ ዓመት ብዙሕ بدوتا تاغاطي من بخوم يخفين مرحب انير تردهن نعي طرح يكون شجر زغاطمني كل سبب وش تجزء شجران نقول إرترا أو أديس أبابا حجي زاد سوي حجي ومت اللي هنا بارتمش ملختي محل الفلون ناتي حسب فلون متان مالتي أديس أبابا أي تقولون أسقطكم فيو كترهبوا تزيكينو أبديس أبابا زلوا تجمع نافنا قدرفوا يهولم دل ترى ده كان حالة تيكون سوم ناتي فيو يمز حسب اوكي بزغون اماري رون يوتيوبرات يزارب زلو تشجر كم زلكم يو نبعل من يزارب والو ماتي سي خاونا اوس يوتيوبرات انيسن حريسن زرغو حغله تزلوس اي نش دا حسيوا نش كخم لسولو غلم بلنا بزعبا زناي غداي غن نعي زملكتني يكونن رغطنيا خوين انا افلبي نفعي خزارب زغل كورات تعذبتي بزعبا زي ماسرتي كربح تزغل بزح حرس لنخربحن زغل زغن مو نامن تجي تاز حلفت ريوا تاز قديما فيديو ريوا اديس ابابا زلهم تطنقوا بلالهم تازلاي انا كترجما زلن خبر لنا حبريتا حجسي نابنت كوميل كام زرغا حجي خم بيوس نربحكم تحسبوت لهم زي جايو بقى حد ايثيوبيا وزي اماس ميدا ايرترايان كم زي بهالو تطنقوا بلتلوس بعقمي ترجمي خقربا زلني سلازي انا انت ياخذ دليل فلايز ما اسرتنا ايرترايان زغبر نغرات بغنعنا تسبسي دمصقنا الناس لزلكا جلس لزلكاس
تازلا مرقتي نمتحلاف امبر كلش بعين ربحاس ايترايو تا شجر تايدا تا يوتيوبرات تا اب يوتيوب مخسب الله سمعكم تراي نقول نقربه بعيني ربحه تراي اندا حسبكم امبر انا حجي فيديو كو على فيسبوك زرغوحي اب انستغرام زرغوحي اب تيك توك زرغوحي اب يوتيوب زرغوحي اب ربعتي زرغوح مالتي سبكم زعبات اب تيك توك زعبات اب فيسبوك زرغوحو نربحه ايبلنا نيو نتا اب يوتيوب زرغح حق نربحه يبل مالتي سلازي بيستغال مت احنا تعاقبنا دمص نكون كم زلنا اي ترسعوا لكم دلي تصبو ነገር ግን እዛ ናይ ሰሎሞን ዩቲዩበራት ኢሉ ዝተዛረባ ዝኮነ መልሲ ኣነ ይሃብ ኩላን ኦኬ ከምኡ ብለው ኢልና ስቂልና ማለት እዩ እቶም ህግደፍ ግን ሓደ ፍላይ ሕሪቅዎ ኣቆጢዕዎ ንህለኩም ዓገብ ክብል መልሲ መፂሎ ታ ዝበላ መልሲ ድማ ስምዕዋ ማለት እዩ ስለዚ ንዓና ዝምልከት ኣይኮን ንሕና በቅንዕና ንስርሕ ዘለና ኮይኑ ኣይስማዕን ነፍሲ ኦኬ ክዛረብ ድሓን ነሹ ኣብዚ ጉዳይ እዚ እስኹም ዝኮነ ነገር ከይጋጥመኩም ድሓር ከማኹም ምዃኑ ኣይትረስዑ ኣባራሲ ኣብ ጀርመን ኮይነ ዩቲዩበር ገለ ስለ ዝኾንኩ ዘይኮ ኣብ ኣዲስ ኣበባ ከም ሰበይሰብ ከም ዘለኒ ቤተሰብ ከም ዘለኒ ኣሕዋት ከም ዘለኒ ገለሲ ኣይትረስዑ ስለዚስ ወላ ንዩቲዩብ ገለ ክሓስብ ሳይከብኒ ካ ትርፍስ ኣሕዋት ካለዉ ካብኡ ቤተሰብ ካለዉ ካብኡ ተቆርቦም ሰባት ኣለዉ ካብኡ ከምኡ ዝነብሩሉ ከተማ ከኣስ ንረብሓ ካይድካ ኣብ ዩቲዩብ ክትዛረብ ኣይትኽእልን ኢኻ እቶም ኣብ ኣዲስ ኣበባ ዘለኹም ገለ ሽግር ክጋጥመኩም ከሎ እቶም ኣብኣ ዘለዉ ናተይ ቤተሰብ ኣሕዋተይ እቶም ናተይ ስድራ ከዓ ሽግር ስለ ዘጋጥሞም ግድን እየ ንዓኹም ከኣስ ሓልየ ክዛረብ ወላ ንዕኦም ሓልየስ ክዛረብ ከማኹም ሲ ኣብ ሊብያ ከማኹም ሰብ ኣለና ኣብ ኤርትራ ከማኹም ሰብ ኣለና ኣብ ኣዲስ ኣበባ ከማኹም ሰብ ኣለና ሕጂ ሲ ከምዚ ንክስታይ ጥራይ ሳይትራእይዎ ብዓይን ኔጋቲቭ ጥራይ ኣይትራእዩ ኣነ ክብለኩም ይደሊ ማለት እዩ ኤንወይ ትዝብሎ ዘሎ ንስማዕዮ ባዕሎም እቶም ህግደፍ ኣቆጢዖም ኣለዉ መላመንት ክርስትና ርሑስ በዓል ወሳና ኮነልና ምና ሕጂ መምፅኤ ሓንቲ ንእሽተይ መልእኽቲ ሒዘ መፅእ ዘለኹ እቲ መልእኽቲ ከዓ ኣብ ዝቐረባ ግዜ ኣብ ሶሻል ሚድያ ወፅአ ብዛዕባ ህሉ ኩነታትን ብዛዕባ ስነ ጥበብን ኩሉ ዘማእኸለ ኢንተርቪው ገይረ ነይረ ኣብ ምዕራፍ ኢንተርቴይንመንት ማለት እዩ ኣነ እቲ ዝመፅእ ብድሕሪኡ ዝመፅእ ነገር ኩሉ ፈሊጠ ኣብ ሚድያ ወፅአ ዝዛረብ ግን ኣብ ቲክቶክ ተቆራሪፁ በብዙሕ መንገዲ ይግለጽ ኣሎ ኣብ ቲክቶክ ተቆራሪፁ እቲ ኣብ ቲክቶክ ተቆራሪፁ ዝመጽእ እቲ ጽቡቕ ቆራሪፅኩም ተመሓላልፍዎ ዘለኹም ጽቡቕ ብዛዕባ ክዛረብ ኣይደሊኒ ኩሉ ግዜ ግን እቲ ሕሕማቁ ቆራሪፅኩም ኣምፂኹም እንዳሰውቃዕኹም ንዓኻትኩም ረብሓ ኢልኩም ወይን ከዓ ሕጂ እውን ኣብ ዩቱብ እየ ዘለኹ ንዩቱብኩም ከተስፍሑ ኢልኩም ትገብርዎ ዘለኹም ፃዕሪ ኣቋርፅዎ እንታይ ክብል ደለ ሕጂ ኣነ ብጣዕሚ ተሰሚዕኒ እዩ ምስዩ ትማሊ ስራሕ ኣምሴ ንግሆ ምስ መፃኹ ኣብ ናይ ኣኽሊሉ ሳህለ ሜድያ ብዛዕባ ይሰሪሕ ነይሩ ኦፍኮርስ ትማል ደው ኢለይ ነይሩ ብዙሕ ተዛረብናዮ ነገር የለን እቲ ዘሎ ነገር ልክ ኣብቲ ኢንተርቪው ዝነበረ ነገር እስቲ ዕሊለ እየ ግን ንምሸታ ከም ዝሰርሐ ይፈለጥኩን ሰሪሕ እዩ ፀገም የለን እንታይ እቲ ስራሕ ግን ኩልና መቸም ኣትኹም ኣብቲ ናይ ኣኪለ ሜድያ ክሰምዕዎ ትኽእሉ ኢኹም ብዙሕ ዘረባታት ደስ ዘይብል ንዓይ ደስ ዘይብለኒ እሞ ከዓ ናይ ሰሎሞን መንነት ዘይኮነ ነገር ገሊፅዎ እዩ ኣነ መንነተይ ባዕለይ ይፈልጦ ብመንነተይ ዘይሓፍር ሰብ እየ ዝተዛረብክዎ ዘረባ ዝደግም ሰብ እየ ትማሊ ኣኽሊሉ ሳህለ ዝበልካዮ ኣብ ቲክቶክ ንዓይ ሓሊኻ ዲኻ ኣይሓልኻ ንሕና ቆልዑት ኣይኮናን ሓደ ሓደ ግዜ ሱቕ ክንብል ከለና ብዙሕ ነገር ንፈልጥ ኢና ግን ሱቕ ይሓይሽ ኢልና ኢና ሱቕ ንብል ንዓይ ሓሊኻ ዲኻ ኣውፂኻዮ ናይ ብሓቂ ናተይ ኤርትራውነት ዓጢጥካ ዲኻ ኣብ ዩቱብ ኣውፂኻ ተዛሪብካ ፀገም የለን ግን እቲ ተዛረብካዮ ዘረባ ኣነ መጀመርያ ተኣሲረ ተፈቲሐ ሰሚዕካ ዲኻ ሓደ ሰዓትን 18 ደቂቃን ተዛሪበ እቲ ተዛረብክዎ ዘረባ ከማን ሰማዕካ ይመስለኒ ሙሉእ ወዲእኻ ከማን ተዛረብኳኒ ክንደይ ፅቡቕ ነገራት እውን ተዛረብክዎ ነይሩ ንዕውን መንፃኸ እየ ግን ንዓኻ ብትጥዕመካ መንገዲ እስኻ ኣምፂኻ ኣለኻ ኔቨር እዚ እውን ኣይቅበሎን ሕጂ ወፂእ ክዛረብ እየ ኣነ ናይ ቲክቶክ ደጋፊ ኮንኩን ናይ ቲክቶክ ናይ ዩቱብ ደጋፊ ኮንኩን ንሕሊናይ ሸይጠ ከዓኒ ቲክቶክን ዩቱብን ከፊተ ከዓ ሕሊናይ ሸይጠ ወይ ከዓ ንገንዘብ ኢለ ከዓኒ ሕማቅ ነገራት ክሰርሕ ኣይደሊኒ ሕሊና ይፍቅዶኒ እዚ ከምኡ ዓይነት ሰብካ ኣይኮንኩን ብስነ ስርዓት ተኸስኩ ዝተዛዕበኹ ሰብኣይ እየ ኣነ ብወለደይ ማለት እዩ ናይ ወለደይ ምረቃ ደለይ ዝጓዓዝ ሰብ እየ ሰላም ናፋቂ እየ ፖለቲከኛ ኣይኮንኩን ብኩሉ ሕማቅ ነገር ግን ሓሊፈ ንሃገር ዋጋ ከፊለ ሕጂ ክብለካ ዝደሊ እትተዛረብካዮ ዘረባ ኣነ ዓመት ኣይተኣሰርኩን ከምኡ ዝበለካ ሰብ የለን ግልፂ ክኾነሉ ነዚ ሚድያ ዝከታተል ሰብ ኣነ 2 ሰሙን እየ ተኣሲረ
ዓመት ኣይተኣሰርኩ ሕጂ ድራማቲክ ዓይነት መልክዓት ሒዝካ ትዛረቦ ዘረባ ፅቡቅ ኣይኮነን ክልተ ሰሙን ተኣሲረ ወፅየ ኣነ ክገልፆ ዝደለኹ ከዓኒ እንታይ እዩ ሰብ ይእሰር ይፍታሕ ክእሰር ከለኹ በታ ሓቅነተይ ሒዘ ይኣቱ በቲ ይወፅእ እንድሕር ገበነኛ ኮይነ ተረኺበካ ይእሰር ኣብ ገበነ የለኹም ክልተ ሰሙን ተኣሲረ ወፅየ እዎ ከም ኩሉ ሰብ ከዓ ከም ኩሉ ሰብ ናተይ ጥራሕ ኣይኮነን ትሽግር ኩሉ ገዛ ይፈርሶ እዩ ገለ ይፈርሶ እዩ ገዛ ይፈርስ እዩ ገለ መለ ደብረ ዘይት ዝበሃል ዓዲ ከይደ ገልጠምጠም ብል ናብራ ናይ ስድራ ቤተይ ብታሕተይ ዝእለዩ ብዙሓት ስለ ዘለዉ ናቶም ተሓሳስበኒ ላዕልን ታሕትን ይብል ብዙሕ ነገር ይሕልፍ ዓቢሩ ኢልካ ሚድያ ውፅኢኻ ድራማ እዩ ዓቢሩ ወይ ዓብር ከመይ ዘይዓብር ኩሉ ሰብ ፈልጠኒ እኮ ኣነ እኮ ዲያቤቲክ እየ ሽኮር ኣለኒ እኮ ናተይ ሽኮር እኮ ንማንም ሰብ ፈልጥ ናይ ጭንቀት ሽኮር እያ ኣነ ንመዓልቲ ሓንሳ እንዳበልዓኸ ኣብ ሂወተይ ዝነብር ዓመት ሙሉእ ናይ መግቢ ድናቕ ኸማን ኣይኮንኩን ክጭናቕ ከለኹ ከዓ ይዓብር ክብደት እያ ተጉድለን ወላ በስመራን ከለኹ ከማን ከምኡ እያ ትገብረኒ ነይራ 4 60 እያ ትበፅሕ ናተይ ሽኮር ኩሉ ሻዕ ይትጭናቕ ዘጨንቐኒ ከዓ ናይ ህዝበይ እቲ ዝግበር ዘሎ ኩሉ ነገር ብደገ ትገብርዎ ዘለኹም ነገር ኩሉ እቲ ፍቕሪ ዘይምህላው እቲ ነንሓድሕድካ ምበልላዕ ኩሉ ሻዕ ሰላም ዘየለ በቃ ግርግር እሱ ስለ ዘጨንቐኒ ኣነ ዝዓብር ዓቢሩ ኢልካ ግን ብእስር ቤት ሓደ ዓመት ተኣሲረ ከም ዝዓበርኩ ገሊፅካዮ ማኪኑ መንጢሎሞ ኢልካ ሓፍቱ ተሰዊያቶ ኢልካ እንታይ ናይ መን ዜና እዩ ዝመን ኢሉ ኣነ ሓፍተይ ኣላ ብሂወት ተጋዳሊት ሓፍተይ ኣላ ብኤርትራ ብሂወት ደቃ ተዕቢ ዝተሰውኣትን ሓፍቲ ዘይኮነት ግን ዘላትኒ ዝተሰውኡን ብፆታ ኣለኒ ናቶም ሕማም ሕመኒና ማኪና ከውዳ መን መንጢል ንመን ኢልካ ኸም ንዓይ ማኪና ዝመንጠለኒ ኣላ ማኪና ምሳይ ከርእየካ እየ ሲኢለ ካልኣይ ቪድዮ ገዛይ ፈሪሱ ላዕልን ታሕትን ኢለ ኣምላኽ ተመስገን ኣምላኽ ሳላ ጸሎት ወለደይ ይወድቕ ይትስእ ፀገም የብለይን ወዲቐ ምትስእ ፈልጥ ንሃለኻ ሕጂ ገዛይ ተኻሬ ወላ ግልፂ ኮይነ ክዛረብ ተኮይነ ገዛይ ስኢለውን ከም ፀልቀ እዚ እቲ ገዛይ ጽቡቕ ገዛ ኣለና ኣደይ ወላዲተይ ነለት ኣብዚ ወላ ሓንቲ ይነብር ኣለኹ ኣነ ከምሰብ ስራሕውን ጀሚረ ናብ ስራሐ ግን ሞራልና ሉስ ትገብሩና ዘለኹም ሓቀይ በቃ እዚኦም ዩቱበራት ንብለኩም ሕጂ ንኣብነት ኣነ በዚ ኣጋጣሚ እንታይ ይሕመኒ መሲልኩም ደገፍትን ተቃወምትን ንዓይ ኩልኩም ይሕዋተይ ኢኹም ወላ ኣፈላለየ ሃለወና ንማንም ኣነ ፈልየ ዝርኢ ሰብኣይ ኣይኮንኩን ንማንም ደጋፊ ሕጉስ ኢለ ዝዛረቡ ዘረባ የለን ንማንም ተቃዋሚ ሕጉስ ኢለ ዝዛረቡ ዘረባ የለን ግን ፍልልያትና ፅቢብና ሓደ ኮይና ፍቕሪ ይሕሸና ናትኩም ግጭት ወይ ከዓ ናትኩም ንገንዘብ ኢልኩም ትገብርዎ ዘለኹም ነገር ነዚ ዘሎ ህዝቢ ዋጋ የኽፍሎ ኣሎ ሰብ ይሞተና ኣሎ ኣዴታት ደቀን ይግብራ ኣለዋ በይነን ተርፋ ኣሎ ኣዴታት ይኣኽለና ናይ ህዝቢ ኢትዮጵያ ሞት ኣብ ኩናት ናትና ሞት እዩ ናይ ህዝቢ ኤርትራ ሞት ናትና ሞት እዩ ንሰላም ተዘመርና ይሕሸና እሱ ኢኻ ዝበለፀ ሕጂ እንታይ ክብለካ ደልየ ኣኪለ ብጣዕሚ ተሰሚዕኒ በቃ ትክክለኛ ነገር ኣይተዛረብካን እሱ ከዓ እንታይ እዩ በቃ ንቢው ኢልካ እውን ጌርካዮ ክትከውን ትኽእል ኢኻ እሱ ይኮነን ግን እቲ ሓቂ ኣነ ወላ ሓንቲ ፅቡቅ ኣለኹ ተመስገን ኣምላኽ ሎሚ ዓብር ፅባሕ ይረጉድ صباح روجيدا لحد سلام زي اللي يعبر كم من دابل كاهات خير نهي وتصورة داب كلنا زلوا نجاري أب إند داون مالتي نراقود نعبر بس في كون أنتوانا نجار علامة نكلونا له علامة خلونا له حجب زي تيك توك متى يزارب زلوا فاتي خي مسلك أبكا كهونا له ويلا سلزامن كيمبر نجنزب إلى حجونا أتوني ولا نقليلا نحلنا شيء تزعتوا نجار يلا قلت خينا إحنا نقرب እዚኦም ደገፍቲና ትብሉ ሕጂ ዝጋጣሚ ሕጂ ከዓ ክንዘራረብ ተደኣ ኮይና ግልፂ ክንዘራረብ ንኽእል ኢና ኣብኡ ኣተይ ክዛረብ ስለዘይደልየ ብዙሕ ነገር ንፈልጦ ነገር ኣሎ ግን ሱቕ ይሕሸና እዚኦም ደገፍቲና ኢልኩም ሕጂ ሜድያ እትኩም 24 ሰዓት ኣብ ስእዳ ኮፍ ኢልኩም ዩቱብ እንዳሰራሕኩም ትሽቅሉ ዘለኹም ንዓና ሓሊኹም እዮም ኣይኮነን ንዓይ እኮ ቅድሚ ሕጂ ዘመሓላልፎ መልእኽቲ እኮ ማንም ዝውትፈልእ የለን እኮ ገንዘብ ከፊለ እኮ ኣነ መልእኽቲ ዘመሓላልፍ ነይረ ሕጂ እዚኣ ቲክቶክ መፅእ ዝዛረብ ዘለኹ كلهم زيهم حجي خاني هاجري انقع هاجر كبركم بقى هاجر كتبوا لكم عينا نقالسلنا نقول له حزب خزمروا لكم عينا نقالسلنا سلام نفر مالتي
امبر مانيخوم بخمي متصيخوم كاتفينا يكونن كلكم زيهم حجه هاجري لكم ابيتو بيخصهم زارب زلكم نحنا 20 حدن عامت ኣብ በረኻታት ኤርትራ ክርተት ክንብል ከለና እሞ ከዓ ምስ ጎረባብቲ ሃገራት ከዓ ኣብ ኩናት ተፀሚድና ካብ ስድራና ተፈሊና ስድራና ኣሪጎም እስካዕ ፀንሐን 21 ዓመት ተፈላሊና ማለት እዩ ዋጋ ክንከፍል ከለና ዋጋ ዘኽፈልኩም ቀዳሞት ሰባት ንስኻትኩም እዮም መዓዝ ከም ቅጫ ተገምጢልኩም ከዓ ንፈልጠኩም ኢና ሽማ ይጠቅስኒ ጠቀስቴልኩም ግን ሓደ መዓልቲ ክጠቅሰልኩም እዮም ኩልኩም ንፀኩም ድሓን ዝሓወይ ታሽም ኣይትፅላእንያ ታሽም ሲ እንዳጠቀስኩም ይትበራት ትብሎ ኣለኹም دحين أنا قازتني أنا يتورا كمكم أي ملكتني يتورا تخون زلها سلاز مررني زارب زلها بانا يشكت أي شكتو بانا بز حزب أي شكت بز مسكين حزب أي شكت ولا حزب إرترا ولا حزب إثيوبيا إيمانو نخاني إرترا ولا إثيوبيا أنت تفرس نسخاتكم نتاز فرصة هاجر كم تدقوا في فلتي أبحد تطور علامة يهلكم كم كتش آية الجلوابط كم كتش أم الجلوات حلنا مشت فينا يكون حاتياتي فتارز فتو سلام من فقرن واقع فيكم لا يأخلوكم بك صرحكم هراي أخلوكم صرحكم حيسكم بلوعسكي انت خيلكم كاني انت حرس لكم كأن نسكن بسلام سكم صنا حجها كوينات أيتولونا ولا زيهم دقفتكم أن يتوقع تصرفوا ولا حنت مورالي بلكم ممكن أبركم تعرفوا نمنتاي بوليتيكا بعلاقه ولا حنتي صرفي وبعلاقه ورساحي بوليتيكا زقرارب ነገር አይኮንም ግን ካብ ዘቀራርብ በሰላም ንሁሉ ነገር ንሰላም ዘይ ዝምሩ ሰላም ንخመጸልና ንምንታይ ዘይ ተቃለሱ እትንደለ ዘለና ፍቅሪ እዩ ስለዚ አኽሊሉ ሓሶት ጽቡቅ አይኮነን አይ እዚያ ሓሶት ናይ ተሰሚዓትና ኖሪ በቃ ኖሪ ወላ አንቲ እዚ ትብሎ ዘለኻ እንተ ኺልካ እቲ ዩቲዩብ ስራሕ ከ አውርዶ ናይ ዝገልጽ አይኮነን አውርዶ እቲኦም ካልኦት ዩቲዩበራት ከኣኒ እዚኦም ደገፍቲና ትብሉ ዩቲዩበራት ከኣኒ ንኢትዮጵያ ትጸርፉ ኣይትጽርፉ ንኤርትራ ትጸርፉ ይጽርፉ ኤርትራ ናይ ገዛ ርእሲ ሕማም ኣለዋ ኢትዮጵያ ናይ ገዛ ርእሲ ሕማም ኣለዋ ኩልና ሕማም ኣለና መን ኢኻ ዋጋ ዘኽፍለና ዘሎ ንፈልጥ ኢና እንታይ ይተዋጋ ዘኽፍለና ዘሎ ንፈልጥና ጠንቀቕና ንፈልጥና ንሕና ግን ከም አርቲስት ከም ስነ ጥበባውያን ከኣኒ ብሰላም ፍቅር ነብር ኣለና ኢትዮጵያ ጣዕሚ ተዓድያ ንኤርትራው ከም ኢትዮጵያ ተቐርቡ ዓዲ የለን ንኢትዮጵያውን ከም ኤርትራው ተቐርቡ ዓዲ የለን ከም ኤርትራ ተቐርቡ ህዝቡ እውን የለን ንሕና ኢና ንነብሮ ዘለና ንስኹም ኣይኮንኩም ንስኹም ኣብ ካልእ ዓዲኹም ትነብሩ ዘለኹም ብኻልኦት ከማን ድከትኩም እንዳሰጥኹም ትነብሩሉ ንሕና ስኳ ኣብ ሃገርና ከይፈረሳ ሃገርና ከማን ንነብር ኣለና ኢትዮጵያውያን ከማን ኣሕዋትና ኮይኖም ልቢ ሃልይዎም ከማን ሓቂፎም ሒዞምና ኣለዎ ንኩልና እምበር በትናትኩም መላሓስን በትናትኩም ኩነታት እንተዝኸውን ከኣኒ ኣብ ካልእ ነገር ማእተና ኩልና ኤርትራዊ ኮይኑ ሕማቅ ዝገበረ ኢትዮጵያ ሃገር እያ ስደት እንድሓሊሉ ኣመን ኮይኑ ኤርትራዊ በቃ ስደቱ ሒዙ ብስነ ስርዓት ክነብር ኣለዎ እንድሕር ስነ ስርዓት ጌርካ ነቢርካ መን ትንክፈካ መን ተንኪፎ ድዩ ንመን ተንኪፎ ምና ድዩ እንድሕር ገበነኛ ኮይኑ ሰብ ብገበኑ ቅፃዕ እዩ ኢትዮጵያ ሕጊ ኣለዋ በቲ ሕጊ መሰረት ከዓ ትከይድ እያ እንድሕር ጥዑይ ሰብ ኮይኑ ከዓ ብሰላም ክወፅእ እዩ ኣብ ኤርትራ እውን ሕጊ ኣለዎ ኣብ ኢትዮጵያ እውን ሕጊ ኣለዎ ነናቶም ሕጊ ኣለዎ መንግስቲ ኢትዮጵያ ዝሰርሖ ይፈልጥ እዩ መንግስቲ ኤርትራ ዝሰርሖ ይፈልጥ እዩ ኣብ መንግስታት ኣቲና ንዛረብ ናቶም ስራሕ ይስርሑ በቃ ንሕና ክንገብሮ ዝግባአና ግን ንሕና ኣብ ፖለቲካ የለናን ኣብ ናብራይና ዘለና ደቅና ክንዕቢ እንደለና ሰላም ንናፍቕ ኣለና ንሕና ክንገብሮ ዝግባአና ነገር ግን ብወገን ኢትዮጵያ ዘሎ ሞት ክውዳእልና ብወገን ኤርትራ ዘሎ ሞት ክውዳእልና ሰላም ክመፀልና ኤርትራ ከም ሃገራ ሒዛ ባንዴራ ኣኽቢራ ህዝቡ ኩሉ ካብ ስደት ናሃገሩ ኣትዩ ከም ኩሉ ዓለም ክሰርሕ ኣብ ኢትዮጵያ ከዓ ከምኡ ሞት ክሓፅር ሰላም ክመፅእ ኩልና ከኣኒ በቲ ዘለና ፀጋታት ከኣኒ በቃ ተፋቂረን ክልተ ሃገራት ከኣኒ ንክነብር ኢና ንሕና ንቃለስ ዘለና ካልእ ዋላ ሓንቲ ዕላማ የብልና ካልእ ዋላ ሓንቲ ሚስጥር የብልና እዚኦም ኣብዚ ክስተበፅኹም ንህዝብካ ግዳይ ገለገለ ትብሉ ድሓን ብዙሕ ነገር ዘይፈለጥኩም ፖለቲካ ክህሉ ክእል እዩ ምሕረት የወርደልኩም ኣነ ግን እቲ ግልፂ ዘረባ ሕጂ ይዛረብ ኣለኹ እቲ ንዓይ ዝመስለኒ እውን ክዛረብ እየ ካልእ ዋላ ሓንቲ ፀገም የብለይን ቀንዲ ከዓ ሕጂ እቲ ሕማመይ ዘሎ ኣብዚኦም ዩቱበርያት እዮም ኣብዚ ከም ቅጫ ዝገለባበጡ ዘሎ ዋጋ ዘኽፍሉና ዘሎ ኣደብ ግበሩ በቃ ንሕና ንነብር ኣለና ኤርትራውያን ኢትዮጵያውያን ብሃይማኖት
بباهلي بكل أسيتات حدا هزبينا نفاقرينا مس كل سبكة بفقر عن نبر لنا ولا حنتي كنا نما راحتنا ها هنصلي اللومينا مدقاف مقامة يكون مصحف قدس تقولوا خاصي نما راحتهم صلي نما راحتنا خاني صبوا نجر حيزوم لنا خمس نصلينا حما نجر قنا ينسبخنا أي مراحتك أنت هاي صبوا نجر كم خوينهم بستخدم علامة أن أملاخ قال فتح حمس زهزبي فحفا بلالو زهزبي اتفق له زهزبي نافتي بلالو قال فتح لي كان أملاخ ذا حاشمبر نمراحت صلوا زي مقبار حما نجر كيم صلنا نصلينا صبوا نجر متانك مثلا سلازي እንዳ ወራረጽኩም ተምጽኦ ዘለኹም ነገር አቋርጽዎ ጽቡቅ አይኮነን ማለት ተጽቡቅ ነገር እስከዳሓነ ተጽቡቅ ነገር ተዛረብናዮ እንዳ ወራረጽኩም ተምጻኹም መሆማን ቋት ዝሓሸ ሓንቲ ግን እዚያ ተኣሲረ ነይረ ትብል ግን ኣነ ክተሰሙን ተኣሲረ ወፂ ወላ ሓንቲ ሳንኩ ይብለን አምላኽ መስከን ማኪና ያላ ወላ ገለላ ወላ ሓንቲ ሽግራት ኣለኹም ኩሉ ሰብ ዘጋጠመን ሽግር ካኑ ወብዶታት ነይሩ ፈትሄ ኣነ ያ መልእኽቲ ዘመሓላለፍኳ እውን እዚያ ደጊማ መጻ ኣነ በቃ ተኣሲረ እወ ነይረ ተኣሲረ ግን كا ولا حدا سبا يفلطن وصي عامت تاثيره ورح تاثيره خلط ورح تاثيره ديله ግን ገምጤልካ አምጽኻ አይ ትስሩሕ ፖለቲካ ባይነት አነ አይድግፎኔ እንዳመጻፈው ቃብ ቲክቶክ ዝኾነ ደስ ይበለትን ነገር ተሪኻነ ፊትን ፊት ከዛረብ ጸገም ይብልኝ ሰናፍ መልሐሱን ይብልኝ ፈርሕ ሸና ስለዝብልኝ ተቃውምትኩም እንደገፍትኩም እንካን በቃ ይሕዋትዮም በዝጋጣሚ ሕማ ነገር አይንሕሰብ በጃው سؤالكم أنا تتزارب هاجر ياو زبي إرترا يعبني تنكبخ يعبني واقع خفيلاني إرترا كبرات تعذبتي قراريسكم أيتم صوت فيديو ملا أمس وقلت لزبلي بملا أمس يامبر تأجدات ملقت زيركا نتيجة ملقت متحلة هوي نتوم قال يوتيوبرات تجبروا ذلوا نجارات قرب الناس نخبروا نمتحلة فيها تعمل أختكن السيانيرا قرب جيزن يحلكم زيا تعمل أخت مالتيو سلتي تكاتلني بلبي زمسكنكم أيسأننا جاز يعني شنشكاب هاجر جرمن فرع في الكأس برع خاطر قلت هادين كم وي خاخي ساعات يابك مع تولي خسادنا أيتال خاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلي وفيكم أتوب برعهم تقول هادينكم ويخم كيدو كندنا يجي عد ما يهاوكم أليان توليد السمانية ديلا قلوتكم ساقتكم يقني مني ناجو قلوتكم منيبو